الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له وليس من السر وكبره تكبيرا. قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد: وما ارسلناك الا كافة للناس بشيرا ونذيرا. قال النبي صلى الله عليه وسلم: ان الله خلق الخلق فجعلني في خيرهم ثم جعلهم فرقتين فجعلني في خيرهم فرقه ثم جعلهم بيوتا فجعلني في خيرهم بيتا فانا خيرهم نفسا وانا خيرهم بيتا. کی محمد سے وفات ہونے تو ہم سارے بولے کی محمد سے وفات ہونے تو ہم یہ جہاں چیز ہے کیا لوح و قلم. خدا کے نیک بندوں کی یہ دنیا نہ وہ دنیا, خدا کے ساتھ بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا. یہاں مرنے کی پابندی, وہاں جینے کی پابندی. جنہاں دے سر ساتھ ہوندے نے, جنہاں دی سوچ ساتھ ہوندی ہے, حضرات دے ساتھ بات کردے نے حضرات چند منٹاں دے اندر. میں تہانوں رحمت کا اعلان زینت دے جاواں ساتھ ہے تھے نہیں ہوتا.
سبحان اللہ کہو گے جنت کے اندر کوٹا لگے گا، کوٹا لگانا دے تے پٹانا دے جے لگانا پھر کے دے سبحان اللہ سارے عادی گل بنا دا اللہ اے اللہ اے ڈوبے بیڑے پار کراں دا اللہ اے سارے عادی گل بنا دا اللہ اے تے میں نے تھوڑا پڑھ لو ایمان دا تے مسجد گونج ہے رب ناسی تے مل کے بڑے بڑے چہرے دی خبر سنا رہا سارے عادی گل بنا دا سارے دی بولے سارے عادی گل بنا دا سب سے زیادہ تو میں نے
محمد صلی اللہ علیہ وسلم میرے دین کا نام کس قدر اعلی ہے، اس قدر مرتبہ والا ہے،